ادا ڀلي آهين جي آهين چانهه پيئندين؟ ها چانهه ته مان پيئندس پر چانهه جي ڪين نجي کير جي هجي. چانهه توکي ڀلي ٿو پياريان نجي کير جي هوٽل پنهنجي آهي نه ڪڏهن ڪم ايندي. ها. توهان جهڙا دوست اچن چانهه نه پيارن ته پوء هوٽل بند ڪري ڇڏيون. پر ٻڌ چانهه ۾ جيڪي آهي نه پتي ٿوري سوائي هجي، ٻڙڪو مڙي سوائي هجڻ جي وي آء پي چانهه هجي ۽ تو چيو آهي ته مان چانهه پيان، مون مان چانهه نه پيئندو آهيان پر تو چيو آهي ته مان چانهه پيان. ٻڙڪو به سوائي هوندس، چانهه به ڪڙڪ پتي هوندي، چانهه دود پتي پياريندوسانء. چانهه يار ڀلي پيارجانء ڇو جو مان چانهه جيڪي آهي نه مان پيئندو ئي ڀلي چانهه آهيان، تون چئين ٿو نه منٿ رڳو ڪرين ٻانهون ٿو ٻڌين تڏهن ٿو مان چانهه پيان پر چانهه جيڪي آهي نه ٿوري سوائي پڪل هجي. ڪيئن به ٿو چانهه ٺاهيان ڏيان دماغ مان ٿڪا نڪرندئي پيا. هي ڪتي واري ڄاڙي بند نه ڪندو هن کي بوتل پيار. Now wonderful you watching Sindh Super TV.